बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मुहतरम बुजुर्गों और दोस्तों, अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। आज का सबक पारा हामीम यानी कुरान शरीफ का 26वां पारा, सूरह अल-फत्ह, आयत नंबर 24। चलिए हम अपने सबक को शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वहुवल्लज़ी कफ़्फ़ अयदियहुम अन्कुम वअयदियकुम अन्हुम बिबत्नि मक्कत मिन बअदि अन अज़फ़रकुम अलैहिम वकान अल्लाहु बिमा तअमलून बसीरा। वहुवल्लज़ी कफ़्फ़ अयदियहुम अन्कुम वअयदियकुम अन्हुम बिबत्नि मक्कत मिन बअदि अन अज़फ़रकुम मिन बअदि अन अज़फ़रकुम अलैहिम वकान अल्लाहु बिमा तअमलून बसीरा। हुमुल्लज़ीन कफ़रू वसद्दूकुम अनिल मस्जिदिल हरामी वल हदय मअकूफन अन यबलुग महिल्लह वलौला रिजालुम मुअमिनून वनिसाउम मुअमिनातुल लम तअलमूहुम अन ततऊहुम फतुसीबकुम मिनहुम मअर्रतुम फतुसीबकुम मिनहुम मअर्रतुम बिगैरि इल्मिन लियुदखिलल्लाहु। इस जगह पे जब मिला के पढ़ेंगे तो मीम को लाम से इदगाम बिला गुन्नह के साथ पढ़ेंगे। बिगैरि इल्मिन लियुदखिलल्लाहु
ليدخل الله في رحمته من يشاء لو تزيلوا لعذبنا الذين كفروا منهم عذابا أليما. هم الذين كفروا وصدوكم عن المسجد الحرام والهدي معكوفا أن يبلغ محله ولولا رجال مؤمنون ونساء مؤمنات لم تعلموهم أن تطؤوهم فتصيبكم منهم معرة بغير علم ليدخل الله في رحمته من يشاء لو تزيلوا لعذبنا الذين كفروا منهم عذابا أليما. إذ جعل الذين كفروا في قلوبهم حمية الجاهلية فأنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وألزمهم كلمة التقوى وكانوا أحق بها وأهلها وكان الله بكل شيء عليما. إذ جعل الذين كفروا في قلوبهم إذ جعل الذين كفروا في قلوبهم حمية الجاهلية
في قلوبهم الحمية حمية الجاهلية فأنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وألزمهم كلمة التقوى وكانوا أحق بها وأهلها وكان الله بكل شيء عليما. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قريبا. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين
الدين كله وكفى بالله شهيدا هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا صدق الله العظيم